واحد ثاني قال ابو ابراهيم هو يا مرته، يعني معروف هذا. واحدة من الجيران تسولف علينا تقول هذا جارنا، يعني يعرفونه. المهم سكنت عندهم واحدة، سكنوا ناس بجنبهم، وتبلش رجله راعية البيت مرت ابو ابراهيم، انا بروح اشوفه بروح اشوفه، وتنشب له. قال خلاص روحي شوفيه. يوم راحت تشوفه، مو بالوحدة جت من عزيمة ولا من عرس، قاعدة تتمدح ببنات الناس وتحسيبهم، ما يصلح. الرجال ما ينسون، يحطون عينهم وياخذونه. المهم انها شو اسمه حست به، قالت انه طويل وبيضة وشعره طويل، وتقعد تمدحه، والشنطة كذا، تعرفين الشنطة انت اللي وراء. وخلته مهنا زينة، جازت له الرفرف. ايه تقول تقاطر الصعابيل. تعلمتها منكم. ايه تقول تقاطر صعابيل، ويوم قالت له انهبل. ومر يبدا لما انه شرى له فاكهة يطق ويعطيهم، لما انه زينت مرته غدا ياخذ ويروح يعطيهم، ولا زينت عشاء راح ياخذ يعطيهم، بتل على هالحال. صار ذاك اليوم والله اعلم يبي يدنا العصر، مر يروح يطق وترد عليه. قال انه مرتي ما تحس لي، اللي قال هو ابراهيم، وانه مثل قالت انها تقول انه مزيون وكذا. قالت ادخل ادخل، صدقه هي حامة تنسبده منه ما تبيه، هو عميان ما يشوف، الحمد لله والشكر. عمر تيجي وتدخله، كله من حسي مرته، لو مرته ناظرته مسكته احسن له. عمر يجي ويدخل، يوم دخل قالت له يلا افسخ ثيابك. عمر يجي يفسخ ثويباته، يوم فسخ ثيابه وهو ما يشوف عميان، تركض وتطق الباب حق الشارع، هي تطق الباب. قالت ابو ابراهيم شكله جابونا، هو بيطلعون من صلاة العصر الحين، هو قاعد وين اوديك وين اغبيك؟ اخبيك بالدولاب. يلا هي قمر تعطيه ثياب ويمسكهن، ما عليه شيء متفسخ. مر يمسك ثياب وتصير يخمن على صدره، تفتح له باب الشارع تطلعه وتصك الباب. يا وين ربك بدلوه. ايه عاد واحدة من خوياتي الله يذكرها بالخير تقول عسى ما طاح منه شيء، تعني ذليت. استغفر الله الحمد لله. كملي قصة. ايه بكمل اصبري. تقول هذيك واحدة كبيرة قطعت منا، تقول عسى ما طاح من ذليك شيء، ذليك اللي خبركم. ايه دناديش. ايه المهم يطلع يجي طالعين من صلاة العصر، العالم يشوفونه ما عليه شيء، مثل يوم ربي خلقه. يوم جاء جارهم قال وراك كذا يا ابو ابراهيم؟ قال انت معي بالدولاب. قال وش دولابهم شو اوديك لبيتك؟ يقول له عمر يوديه البيت ما يشوف، يا حول يحسبه بالدولاب. بالزاب بالدولاب. ايه وهذه السالفة قضت. بيض الله وجهك. وجهك ابيض. تدري ليش يحصاه؟ يحسب انه بالزام، يعني هذا دوري ودورك، اقعد وراه. ايه يحسبوه كلنا ندخل بالشارع ما بالدولاب. ما هو ما يشوف. لا ماسكن كلش، ماسكن الفنيله واخته اللي تحت الثوب وذا ما عليه شيء. يا ويلي يا كو. ايه المشكلة انه رجل وكل يقول انه ما شاء الله ما عليه، ما شاء الله، بس الشيطان حريص. يا كافي يا كافي يا عيباه يا.